بسم الله والصلاة والسلام على رسول الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Antes de iniciar este directo, voy a dar paso al hermano Karam para que nos obsequie, inshallah ar-Rahman ar-Rahim, con aleyas del Corán Karim. Hermano Karam, cuando puedas y quieras, inshallah. Tafaddal, mushkur. السلام عليكم ورحمة الله بارك الله فيكم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة مئة حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. قول معروف ومغفرة خير من صدقة يتبعها أذى والله غني حليم. يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل فتركه صلدا لا يقدرون على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين. ومثل الذين ينفقون أموالهم ابتغاء مرضات الله وتثبيتا من أنفسهم كمثل جنة بربوة أصابها وابل فآتت أكلها ضعفين فإن لم يصبها وابل فطل والله بما تعملون بصير. صدق الله العظيم. آمنت بالله صدق الله العظيم. جزاك الله خيرا. أحسن الله إليكم أخي كرم. Assalamu alaikum de nuevo. Barakallahu fikum. Bienvenidos a todos y a todas a este directo. Hoy tenemos el gran honor de recibir al fundador de la ONG Islamic Relief, Dr. Hani Al-Banna. Pero antes, inshallah, vamos a hacer un resumen de la respuesta de Islamic Relief ante esta pandemia. Desde la propagación de esta pandemia y desde semanas, venimos anunciando la respuesta de Islamic Relief ante esta situación de emergencia, esta pandemia, que hasta la fecha, alhamdulillah, hemos podido, gracias a vuestras donaciones y aportaciones, a proporcionar ayudas en forma de paquete de alimentos a cientos de familias a nivel nacional. Son familias que se han visto de la noche a la mañana en una situación difícil, una situación complicada y una situación de necesidad. Por eso Islamic Relief tuvo la necesidad de responder de inmediato. Al igual que lo ha hecho a nivel nacional, que se ha hecho reparto en varias comunidades como Madrid, Barcelona, Valencia, Andalucía también, en paralelo se ha hecho también a nivel global o internacional. Miles de familias se han beneficiado, alhamdulillah, de estas ayudas humanitarias. Bueno, desde la propagación de esta pandemia, que nos obligó de una forma u otra a estar confinados
en nuestras casas, todo el mundo se ha visto obligado a buscar soluciones para llevar esta situación de la mejor manera. Y nosotros, como musulmanes, también nos afectó esta situación y encima tuvimos que recibir a un mes querido, el mes de Ramadán, de una manera diferente, en unas circunstancias diferentes, extrañas. Pero lo hemos hecho con alegría, con ilusión, con esperanza, inshallah, de que toda esta situación vaya a cambiar y podamos volver a la normalidad. Al fin y al cabo, el mes de Ramadán no es solo ir a la mezquita para hacer las oraciones de Tarawih y nada más, sino que el propósito de Ramadán es mucho mayor. El propósito de Ramadán es estar más cerca de Allah, es más espiritual y al mismo tiempo es solidario. En este mes debemos aprovechar de ser generosos, solidarios, pensar en los demás, en los más necesitados, que alhamdulillah pesa la situación, pero en el otro lado hay muchísimas familias, miles de personas, huérfanos, viudas, separadas, personas mayores que sufren de una situación dramática, sufren la pobreza, sufren una necesidad extrema. Por eso vamos a aprovechar este mes, inshallah, rahman rahim, para duplicar o aumentar esa generosidad, esa ayuda que hemos ofrecido, para aumentar que las ayudas lleguen a muchas familias, inshallah, rahman rahim. Dentro de esta situación extraña, situación de la pandemia, Islamic Relief no ha estado cruzado de brazos, sino que al contrario, ha estado en la delantera para responder a esta pandemia y a esta situación de emergencia. Y pese a la gravedad de esta situación, nuestros héroes, porque yo lo llamo o les llamo héroes, que son equipos y voluntarios de Islamic Relief a nivel nacional y a nivel mundial, que como respuesta inmediata se han puesto las botas y han salido al terreno para facilitar esas ayudas humanitarias y proporcionar esas ayudas. Hombre, desde el marco, siempre lo han hecho, desde el marco de la legalidad o siguiendo las pautas que nos marca las autoridades. Y también, muy importante, tomando todas las precauciones pertinentes y medidas para evitar contagio, para evitar que nuestro equipo, tanto nuestro equipo como la gente que se benefician de estas ayudas, para que no se contagien. Lo que caracteriza Islamic Relief es que se adapta a cualquier cambio y también tiene esa capacidad de reacción y de acción, actuar en cualquier situación de emergencia. Y esto lo hace porque hay detrás 30 años, 37 años de experiencia que nos avala para afrontar cualquier desafío que nos puede presentar ahora y un futuro. Para llegar hasta aquí y tener ese nivel o capacidad de reaccionar o capacidad de actuar ante esta situación de emergencia, no ha sido un camino fácil, sino que se ha requerido mucho esfuerzo, mucha dedicación, mucho trabajo. No ha sido un camino de rosas. Pero detrás de todo esto hay un gran hombre que ha sido el fundador de esta ONG, el fundador de Islamic Relief, que inició este viaje humanitario para aliviar el sufrimiento y el dolor de millones de personas hasta la fecha.
todo lo que ha hecho se le cuenta en su Mizan Hasanat. Obviamente nosotros como musulmanes tenemos el gran ejemplo de un gran hombre que es nuestro profeta Muhammad sallallahu alayhi wa sallam. Y nuestro fundador, Hani al-Banna, el doctor Hani al-Banna, nos enseña, o es el modelo en vivo, cómo se sigue los pasos del profeta sallallahu alayhi wa sallam. Él nos enseña el camino, cómo debemos seguir esos pasos. Los que están cerca de doctor Hani y lo conocen muy bien, yo he tenido el honor de conocerlo en persona, puede decir que es una persona que acude al llamamiento a la primera. Es el primero en acudir a esa llamada de emergencia, a esa llamada de auxilio, a esa llamada de socorro. Sabemos que es una persona que se preocupa por los demás. Se preocupa para aliviar el sufrimiento de esa gente. Tiene un corazón enorme. Cuando estás con él, te transmite una energía positiva que no te la puede transmitir cualquier persona. Pero lo más importante, desde su humildad y también, doctor Hani lo que hace es amar lo que hace. Y lo que hace, lo hace por Allah. Cuando se reúne todas estas cualidades y estas virtudes en una sola persona, obviamente Allah Ta'ala lo escoge y lo elige para ser un referente y ayudar a los más necesitados. Y también le facilita el camino, aunque a veces pueden ser o encontrar dificultades por el camino, pero le facilita el camino para llegar a la meta con firmeza, con paso firme y con solidez. Esta es la historia de un gran hombre que actuó con sinceridad, que actuó por amor a Allah y por amor a los más necesitados. Y por eso Allah Ta'ala le facilitó esta labor y le abrió el corazón de todo el mundo. Doctor, salamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Wa alaykum as-salam wa rahmatullahi wa barakatuh. باسم الخاص وباسم مكتب إسبانيا نرحب بك في بيتك في إسبانيا يا دكتور. يا أهلا وسهلا ورمضان كريم عليكم كلكم وعلى كل الإخوة والأخوات وعلى أهلنا الأسبان المسلمين وغير المسلمين. دكتور جعل الله ما قدمته وما تقدمه في ميزان حسناتك إن شاء الله الرحمن الرحيم. جميعا إن شاء الله. بارك الله فيك. دكتور قبل ما نمر إلى المحاور تعلمون أن العالم اليوم يعاني أكبر أزمة إنسانية عرفتها تاريخ البشرية، فأكيد هذه الأزمة أثرت سلبيا على المجتمعات وأثرت على جل دول العالم، فالتأثير كان تأثير سلبي على اقتصادها وكان أيضا تأثير سلبي اجتماعيا، فلقد رأينا أن هناك يعني كل الدول المتقدمة، الدول المتطورة والتي تقول أنها دول قوية ضعفت أمام هذه الجائحة وأمام هذا الوباء. فإذا ضعفت هذه الدول وهذه التطورات أمام هذه الجائحة، فما بالك دكتور الدول الضعيفة، الدول التي بنيت على أسس اقتصادية وأسس اجتماعية هشة، فشتان بين هذا وهذا. ولكن المضمون هذه الأزمة هو مضمون واحد، وهو أن هو مضمونه هو الحاجة، فحاجة الدول المتقدمة وحاجة الدول الضعيفة في مجتمعاتها. ولكن الحمد لله، يعني رغم هذه الصعوبات ورغم هذه العراقيل وهذا يعني التي نراها في العالم والتغيرات والمستجدات، فلقد رأينا شعوب وقفت وقفة رجل واحد أمام هذه
الجائحة وهذه الأزمات وقبلت التحديات التي فرضت عليها من أجل الخروج من هذه الأزمة ووصول إلى بر الأمان. دكتور أنتم يعني كرجل الحمد لله عندكم خبرة كبيرة وتجربة كبيرة في الميدان وكرستم مجهودات كبيرة لإيجاد الحلول في هذه الأزمات أو الطوارئ، فممكن يعني أن تقول لنا أو ما هو رأيكم في التحديات التي يواجهها القطاع الإنساني؟ طبعا السلام عليكم ورحمة الله وبركاته، والصلاة على سيدنا محمد النبي الكريم وعلى آله وصحبه أجمعين ومن تبع هديهم كتاب الدين آمين. أول شيء، لأول مرة في حياتنا احنا على الأقل كمسلمين أو على الأقل واحد شخصي أنا، إن أنا أعرف قيمة حرماني من الذهاب إلى المسجد، وحرماني من الصلاة في جماعة، وحرماني من الاستماع لخطيب يوم الجمعة أو دروس المساء. وأول مرة نشعر بحرماننا من صلة الرحم، نزل أبائنا وأخوالنا وأعمامنا إلى غيرهم، أول مرة نشعر بحرماننا من قيام صلاة قيام الليل في المساجد إلى التراويح، ونعرف قيمة الأسرة كذلك. أول مرة نعرف قيمة الأسرة لما بنقعد دلوقتي مع أطفالنا، لأن إحنا محبوسين أو معتقلين داخل بيوتنا بفيروس لا قيمة له، فيروس حقير أرعبنا وخوفنا فجمعنا في داخل بيوتنا هكذا. أول مرة نعرف قيمة الزواج للشباب اللي بيعتمدوا على الدخل المادي الكبير بتاعهم، يقولوا أنا لا أريد أتزوج امرأة أو فتاة تعمل لي صداع، وكذلك الفتاة نفسها بيعتمد دلوقتي هذه الفتاة وهذا الشاب لا يعتقد، أنا أعتقد أن قيمة المال اللي في إيدهم لا يساوي شيء مساوي لقيمة الوحدة اللي هم بيعيشوها. أول مرة نشعر بقيمة ما كان متاح ومن المسلمات وهو ليس بين أيدينا الآن. دي كلها تحديات حصلت لنا خلاف التحديات الإنسانية هتكلم عليها بعد كده. أول مرة بنحس بقيمة معاناة المساجين والمعتقلين والمظلومين في السجون اللي هم معزولين عن العالم، ونحن أيضا أصبحنا معزولين عن العالم كمثلهم. أول مرة نعرف قيمة معاناة الفقراء والمساكين حقيقة في عدم قدرتهم على الحصول على الطعام وعلى الدواء وعلى الكساء، لأنهم لا حاجة يعني ليس عندهم الإمكانيات لشراء. كل هذه الأشياء بتدخلنا في الأزمة والتحديات الإنسانية اللي هي تأتي الكورونا وأنت تحارب عدو لا تعرف شكله ولا تعرف من أي سنة من أي سفة. إحنا بنتكلم عن الفيضانات، عارفين مياه ونزوح ولجوء، نتكلم عن الأعاصير، نتكلم عن الزلازل، نتكلم عن البراكين، نتكلم عن النزوح، نتكلم عن اللجوء، بنتكلم على التصحر والجفاف، بنتكلم على اللي هو اليطن، وكل هذه الأشياء نعرفها لأن احنا لها أطر في العمل الإنساني. أما هذه الجائحة فليس لم يؤثر لها بعد، فلذلك ارتبكت كل المعايير الإنسانية وكل الجمعيات والمؤسسات الإنسانية. حتى الدول زي ما حضرتك بتتكلم، حتى الدول القوية اغترت بعلمها وتكنولوجيتها وقوتها المادية، لكن صراعتها الكورونا زي ما احنا بنتكلم مدة يعني قبل الحلقة. أمريكا دلوقتي فيها 25 مليون عاطل عن العمل في خلال الستة أشهر اللي فاتت دول كلهم. أمريكا بريطانيا مات فيها 30 ألف، أمريكا مات فيها أكثر من مش عارف 90 ألف أو أكثر إلى آخره، وبعدين إيطاليا وبعدين أسبانيا كذا كذا إلى آخره. كل هذه الدول هي دول صناعية ودول قوية ودول متقدمة، لكن صنعها هذا الفيروس الصغير الذي لا نعرف له علاج إلى الآن. فمنظر التحديات الإنسانية، تحديات في نجم المتطوعين، المتطوعين ساعات يكونوا خايفين. عندنا بعض المتطوعين في بريطانيا أصيبوا بالفيروس،
مصيب وكان بيوزعوا المواد الغذائيه تاخدين كل الاحترازات علشان يروح اللي هو التباعد الاجتماعي والماسك والى اخره، ومع ذلك مجموعه منهم ان شاء الله يتشافوا واصيبوا بالفيروس. فكل هذه التحديات بالتحدي ان قاعدين بنشتغل من وراء شاشه الكترونيه. زمان كنت انتم بتنزلوا في المساجد ما بين المصلين تكلموهم الى اخره. التواصل الاجتماعي حاليا دلوقتي اصبح مجرد وسيله الكترونيه، زي ما احنا شايفين دلوقتي، والشباب اللي قاعدين بيتفرجوا على الحلقه دي على البرنامج ده بيسمعوا مثل هذا الكلام. يبقى احنا كل هذه التحديات مفروض نحولها الى انجازات فيما بعد، وكل الاخفاقات اللي كان ممكن تحصل الان او الاسابيع الماضيه نحولها الى انجازات مستقبل، نعرف كيف نتعامل مع المتغير الجديد. بارك الله فيك دكتور. فيعني تكلمت على الحرمان من المساجد وحرمان والاشتياق الى صلاه التراويح واشتياق الى معانقه الاحباب والعائله وكذا. فاكيد نحن في شهر رمضان يعني كمسلمين لنا تحديات، فما ما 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 هي او كمسلمين ماذا علينا ان نفعل ونساعد يعني في هذه الازمه ونغير من حالات الذين يعانون من هذه الازمه؟ اولا في عندنا ازمتين، ازمه كورونا زائد ازمه الفقر والجوع والحرمان في العالم. وازمه الفقر والجوع والحرمان في العالم بتصيب ما لا يقل عن 820 مليون قبل الكورونا، اثناء الكورونا، وبعد الكورونا. بمعدل كل ثانيه بيموت شخص، وكل 5 ثواني بيموت طفل، وكل سنه بيموت 36 مليون شخص او منهم 6 مليون طفل. دي ازمه مزمنه وحلها سريع، لان في دول غنيه بتهلك فائض الغذاء وترميه لكي تحافظ على الاسعار في الاسواق. فدي الازمه الكبيره اللي احنا بننساها دايما، ازمه الفقر والمرض والجوع والحرمان، وازمه اللي هو الاسراف والانفاق اللي هو غير كريم من مثل هذه الدول علشان يحرم هؤلاء الناس. ازمه الكورونا هي ازمه عابره وقد تاتي مره اخرى. كان قبل كده في الموت الاسود في اسبانيا والانفلونزا في اسبانيا في مطلع هذا القرن الماضي، واللي حصلت عشرات 10 مليون و20 مليون نسمه في اسبانيا واوروبا الى اخره، والموت الاسود بتاع الطاعون. يعني في جوائح لو انت عرفت في التاريخ من قبل ميلاد المسيح عليه السلام حصلت في مصر وحصلت في اماكن كثيره جدا، في الصين وفي شمال افريقيا وغرب افريقيا الى وامريكا اللاتينيه الى اوروبا الى اخره. كل هذه الجوائح حدثت في الماضي، ولكن اللي احنا نتكلم عليه في شهر رمضان لابد ان نحول هذه الازمه، سواء كانت ازمه في مواجهه التحديات الفقر والجوع والمرض، او مواجهه تحديات كورونا. بمعنى ايه؟ أنا رمضان بالنسبة لي في 3 قواعد أساسية، هو شهر الرحمة وشهر المغفرة وشهر العتق من النار. ده الحاجة الخاصة بي أنا، لكن أنا وأنا أبحث عن رحمة الله ومغفرة الله والعتق يكون عن طريق كيف أقف بجانب هؤلاء الممتحنين، سواء كانوا في أفريقيا أو في آسيا أو في أوروبا أو في أمريكا اللاتينية أو في أي مكان في العالم، في غزة، في فلسطين، في كشمير، في سوريا، في اليمن، في مع الروهينجا، مع اليغور، في الصين إلى آخره إلى آخره. كل هؤلاء يحتاجون مساعدة. تصحر وجفاف في غرب أفريقيا، التلوث البيئي، ولو أن دلوقتي التلوث البيئي قل كتير جدا جدا جدا، لأن التلوث البيئي كان يصدر عن الصناعات الكبرى التي تفسد بها الدول العظمى المناخ. كل هذه الاشياء انا بنظر ان انا عتقي من النار ده بيكون عن طريق حاجتين. الاولى علاقتي مع ربنا سبحانه وتعالى، الثانيه هو كيف اطبق مثل هذه العلاقه مع المجتمع.
كالمثل الذي ضرب عن سيدنا عبد الله بن عباس لما دخل المسجد النبوي ولقى شابا كمثلك يعتكف في رمضان، وقال له لقد سمعت صاحب هذا القبر سيدنا محمد صلى الله عليه وسلم يقول لأن يعني يعني لأن يقضي الله بك حاجة أخيك، يعني إذا يعني خير لك من أن تعتكف في مسجدي هذا لمدة شهر أو شهرين أو ثلاثة أشهر. إحنا بنقول الصلاة في المسجد الحرام في المسجد النبوي بألف صلاة صح، وبعدين بقول في رمضان إن السنة بفرض صح، والفرض بتبعين صح صح صح، وقيام الليل بقى في رمضان تخيل بيقول لك قيام الليل لك ده بتاعك في رمضان كويس ذلك أنت، لكن خروجك للشارع في الخارج لكي تكون في حاجة أخيك أو لكي تكون في حاجة أختك خير لك من الاعتكاف أو خير لك من الاعتكاف في مسجدي هذا. يبقى احنا بنتكلم على العلاقة الرمضانية اللي فيها رحمة ومغفرة وعشق النار جزئين، الجزء الخاص والجزء العام. الجزء العام نحن نتكلم عنه كيف أكفف في هذا الشهر في هذه الجائحة هذا البلاء أو هذه الشدة التي تقع على رؤوس الفقراء والمساكين والمشردين واللاجئين والنازحين والمتحنين والمغتصبات والمغتصبين إلى آخره إلى آخره. رمضان كان طول عمره شهر العبادة فقط لا، وشهر الجهاد، شهر القرآن، شهر رمضان الذي أنزل فيه القرآن، وشهر ليلة القدر، وشهر فتح مكة، وشهر غزوة بدر اللي هي غدا إن شاء الله غدا 17 رمضان. يعني والله انتهلك هذه العصابة من أن تعبد في الأرض أبدا، الرسول صلى الله عليه وسلم خايف على المسلمين في نفس الوقت. شهر فتح الأندلس، شهر عين جالوت إلى آخره. فرمضان مش شهر قعود، سواء كان في كورونا ولا ما كانش في كورونا، سواء كان في كورونا ولا ما كانش في كورونا، لأن فتحت الأندلس بفضل الله سبحانه وتعالى، فتحت مكة بفضل الله سبحانه وتعالى، نزل القرآن، نزل ليلة القدر، كل هذه الأشياء نجد أنها موجودة والمسلمين صائمون، ومع قلة إمكانياتهم استطاعوا أن يحققوا إنجازات كبيرة. فلا عذر لنا بأننا محبوسين في البيت. إحنا عندنا في حبستنا في البيت عندنا ده تليفون، ده ممكن نتصل به في كل مكان في العالم، أخبر الناس عن حاجة الناس الممتحنين بجائحة الكورونا، أو حاجة الناس الممتحنين بأنهم بنقص في المياه أو نقص في مواد غذائية أو نقص في مواد طبية أو مشردين أو إلى آخره. فلما نستعمل مثل هذا استعمال حكيم ونجد أن في هذا الاستعمال قيمة في إيصال المعلومات ورفع الوعي المجتمعي لدى الشباب ولدى الشباب في كل مكان، نعرف أننا لسنا حبساء الكورونا وأن الكورونا لن تهزمنا وأن رمضان سيكون شهر فتح وخير لنا جميعا. Antes de pasar al último eje, hemos hablado obviamente de dos ejes anteriores, que el primero ha sido hablar de desafíos dentro del sector humanitario. Segundo, ha citado los desafíos de musulmanes o creyentes ante esta situación, yani fi, el mes de Ramadán, y como creyentes, ya que sabemos que las mezquitas están cerradas y hay muchas limitaciones. Pero aún así, doctor Hani habla que este mes, obviamente, es un mes de generosidad, es un mes de apoyo, de estar más cerca de Allah Ta'ala, y la partió en tres partes, como bien sabéis el hadith. Quiero mencionar o recordar a los que estáis viendo este directo que tenemos en directo, como podéis ver la pantalla, el número de cuenta para llamar, para cualquier aclaración. El call center está a vuestra disposición. Un número de cuenta para hacer cualquier donación. Desde aquí hacemos este llamamiento. Este mes no es un mes cualquiera, este mes, subhanallah, es un mes para aunar fuerzas, para
arrimar hombros y salvar a la humanidad. Todo el mundo está en una situación muy difícil, incluso en sociedades que supuestamente se ha presumido de un bienestar cómodo, en la actualidad estas sociedades sufren esta pandemia, sufren esta situación. Muchas familias se han visto en situaciones incómodas, situaciones económicas terribles, y están en las calles, han perdido su trabajo e incluso están o viven en la calle. Hacemos otra vez el llamamiento. Queremos una respuesta inmediata, inshallah, Ar-Rahman Ar-Rahim, para donar, para ser generosos y ayudar al mayor número de necesitados. Lo podéis hacer con Zakat al-Fitr, lo podéis hacer con Zakat al-Mal, con Fidya, con Kafara, con Sadaqa. ¿Queréis aportar a un proyecto? Hazlo. No lo dejes para mañana. Quizás ese mañana no llegará. Hazlo ahora que puedes. Y a lo mejor mañana no tendrás esos bienes que tienes actualmente. Aprovecha el momento y aprovecha hoy, que mañana es diferente. Inshallah, doctor, يعني لاحظنا كما قلت يعني سابقا أن هذه المجتمعات التي قالت أنها مجتمعات متقدمة وقوية وكذا، فرأينا يعني أناس كانوا يعيشون في مستوى، وبعد هذه الجائحة أصبحوا يعيشون في مستوى آخر، فلاحظنا مستوى متوسط إلى فقير. في الجهة الأخرى يعني هذا أظن أنه هو الأصل، أما هذه ما حصل في المجتمعات المتقدمة ما هو إلا غلاف لحقيقة رأيناها في سوريا، رأيناها في اليمن، في غزة، في إفريقيا، فقط هذه يعني حالة بصيغة متطورة، لأن هذه الدول يعني غدا بإمكانياتها وبتطوراتها ستخرج من هذه الحالة، ولكن الفقراء والمحتاجين الذين في دول كهاته سيعني يتواجدون في حالة صعبة حقيقة، ولهم تحديات صعبة للخروج من هذه الكارثة ومن هذه الأزمات. فماذا تقول في هذا المجال دكتور؟ هو طبعا يعني الأمر بالنسبة لكيف نخرج والتحديات بالنسبة للفقراء، يعني احنا بننظر لعدد النازحين داخل سوريا من أبناء سوريا 10 مليون تقريبا أو أكثر، خلاف اللاجئين اللي خرجوا من سوريا للدول المجاورة هم بتاع 5-6 مليون. لما ننظر لليمن وعدد الفقراء المحتاجين زي ان هم يعانوا من الجوع قرابة 22 مليون. انت بتتكلم فقط في المنطقه ما بين الشام واليمن، بتتكلم عن 11-16-40 مليون محتاج، 40 مليون محتاج بس في شريط واحد. ده ناهيك عن الحصار بتاع غزه، ناهيك عن المشاكل اللي حصلت في كانت في العراق، كان في حوالي 3 مليون نازح، دلوقتي رجع وأصبحوا مليون نازح فقط داخل العراق. ناهيك عن الكشمير اللي محاطة بجنود من الهند، يعني على الأقل مليون جندي. ناهيك عن المليون والمليون ونص اليوغوري في الصين. ناهيك عن الروهينجا من أركان بورما اللي خرجوا لبنغلاديش ودول أخرى اللي هم أكثر من مليون الآن. ومناظر اللي مثل هذه الأشياء نجد ان انا شخصيا عندي مهمه لابد ان اقوم بها في رمضان وخارج رمضان، مع الكورونا وخارج الكورونا. حاجه من الحاجات الجيده جدا اللي عملتها فينا الكورونا هي الشعور بقيمه والخوف من الموت، وكان الموت يحيطنا من كل مكان. لذلك حتى حاليا
الواحد في الشارع، انا كنت بعمل تسوق امس اول امس، فكنت بتكلم مع امراه فبعدت، خافت انزعجت، فبسالها على شيء قالت لي مش عارفه، سبتني ومشي. فمن من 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 ايجابيات الكورونا انها اصبحت تخلينا نشعر بقيمه الحياه وقيمه الموت، ومن سلبياتها اننا اصبح عندنا هجس وهوس من الخوف من المجهول. فلذلك في المجتمع الذي نعيش فيه الان ونحن نرى الموت او نرى الكورونا تحصد الاف وعشرات الالاف من ارواح الناس، الشباب والكبار والاطفال والنساء، متعلمين وغير متعلمين، وفقراء وغير فقراء، واساتذه في الجامعه وغيرهم، كل هؤلاء نجد ان احنا اصبح لنا رؤيه كيف نمنع ان هذا الوباء او هذا المرض او هذا الجوع او هذا الحرمان من ان يحصد ارواح كثيره في دول اخرى، ونحول مثل هذه الاشياء لمشاريع، مشاريع للمياه، مشاريع لكفاءة الأطفال، مشاريع للبناء التعليم، مشاريع صحية، مشاريع توزيع سلة الغذاء في رمضان اللي انتوا أعتقد انتوا بتتكلموا عنها 60 يورو السلة، شيء بسيط جدا. لو كان الواحد فينا خارج يتعشى زي في الأيام الخوالي 60 يورو مش هتساوي ولا شيء، شاب وشاب شابين يعني عادي جدا. لو كانت أسرة خارجة تتعشى كل يوم أو مش كل يوم يعني في مطعم في الخارج بتكلف مش أقل من 100 يورو، يعني العشوة الواحدة من أسرة في أسبانيا ولا في إيطاليا ولا في بريطانيا بتساوي أسرتين الطعام، أسرتين لمدة شهر. شفت قد إيه؟ التليفون اللي إحنا بنشتريه اللي هو ده في منه ب 400 يورو و 500 يورو في ساعات ب 1000 يورو. الايباد اللي عندنا وكل هذه الاشياء تكلف اشياء كثيره جدا جدا، واحنا بنتكلم عن ايه؟ بنتكلم عن قيمه الاشياء اللي بتبعث الحياه في ارواح المتحنين من جديد. كل هذه الاماكن اللي انا اتكلمت عنها سواء في افريقيا سواء في امريكا اللاتينيه الى اخره الى اخره. اما ننظر مثل دورنا في رمضان، هو كل مش في رمضان فقط، دورنا في رمضان وفي شعبان وفي شوال وفي ذو الحجة وفي يناير وفي فبراير وبس، هو دور. بس الآن احنا مجد ان نكثف هذا الدور، لاننا رأينا الموت يحصد عشرات الألوف في العالم. شكرا ايوه سامعينك يا دكتور. انا كنت بتكلم على الجزء ده، الجزء اللي هو بتاع ايه، بتاع انا دوري في رمضان وخارج رمضان ان انا هساعد الناس. انا عندي مشاريع للميه عايز اكفلها، ان شاء الله ادفع يورو واحد، ان شاء الله ادفع 5 يورو، ان شاء الله ادفع 10 يورو. عندنا كل مشاريع الميه حوالي 100 او 150 يورو نتكلم عنه. عندنا السلة الغذائية اللي هنتكلم عنها اللي بتتكلف 60 يورو لأسرة فيها 5 أو 6 أنفار لمدة شهر. عندنا تعليم الأطفال الأيتام اللي هو القيمة المادية السنوية لتعليم الطفل اليتيم 250 يورو، يعني 20 يورو في الشهر، يعني 60 سنت في اليوم، 60 سنت يعني شوكولاتاية في اليوم. انا باكل الشوكولاتايه او بشرب كوبايه القهوه ستاربكس ولا الثاني بيسموها ايه، ولا نيرو ولا كذا ولا كذا ولا كذا، ولا سباجيتي ولا بيتزا. تشتري البيتزا ب 60 سنت؟ في بيتزا عندنا في ايطاليا ولا في اسبانيا بيورو ولا ب2 يورو؟ ابدا، مفيش حاجه اسمها بيورو او 2 يورو. عم نتكلم لما ننظر لمثل هذه المشاريع، وانا بقول للشباب اللي بيتفرجوا عليها حاليا لا تعجز عن إيصال المعلومة للآخرين. يعني كان بيتفرج علينا 100 أو 200 أو أكثر أو أقل، كل شخص من هؤلاء اللي بيشاهدونا الآن
لو كل واحد فيهم استطاع أنه يجلس مع 5 أو 10 آخرين لدعم مشروع المشاريع، لدعم تعليم أحد الأطفال في السنة 250 يورو لكفالة يتيم مثلا بتبقى حوالي 400 يورو في السنة أو 420 يورو في السنة، لمشروع المية اللي احنا بنتكلم عنه ده للجفاف والتصحة في أفريقيا 150 يورو. يعني مش بقول للشاب الصغير أنا عايز منك 150 يورو، أنا بقول لك عايز منك ومن معك 150. طبعا البيئة اللي بتكلف في بعض الأوقات بتكلف 5000 يورو، بعد مرة تكلف 15000 يورو. إن احنا بنحاول نرفع سقف الخير في شهر الخير والعطاء والبذل لكي يتحول صيامنا ويتحول قيامنا ويتحول قرآننا إلى مساعدات اجتماعية مجتمعية لكل هؤلاء الناس في كل مكان في العالم. نتكلم إما السادة الغذائية، ونحن عايزين على الأقل إن الشباب النهاردة اللي قاعدين بيتفرجوا علينا والأهالي يجمعوا لنا 200 سلة غذائية تقريبا عايزينهم أو أكتر إذا استطاعوا، إن نحن عايزين نكفل ما لا يقل عن 50 تعليم 50 طفل، القيمة السنوية اللي هي 250 يورو، يعني في الشهر حوالي 20 يورو أو 22 يورو، يعني في اليوم أقل من يورو. وكل هذه الأشياء مش صعبة أنها تعمل، مش صعبة. الرسول صلى الله عليه وسلم كان أجود ما يكون في شهر رمضان، فكان كالريح المرسلة، ما فيش حد يخش عليه إلا ما يعطي. انفق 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 انفق. تفضل. شكرا دكتور. Hacemos un recordatorio. Doctor Hani ha hablado de manera generalizada sobre los proyectos que estamos llevando a cabo en este mes de Ramadán. Y ha citado algunos proyectos, porque obviamente Islamic Relief abarcamos un programa muy amplio de proyectos, pero este Ramadán hemos centrado en algunos de los proyectos que llevamos a cabo, inshallah, Marrahim. Y entre estos proyectos citamos el proyecto de paquete de alimento, como dijo, que son 60 euros, que esperamos llegar, inshallah, Rahman Rahim, a entre 100 y 200 paquetes de alimento como mínimo de aquí a mañana, si es posible, y de aquí a finales de Ramadán, pues como mínimo, inshallah, Rahman Rahim, a 1000 paquetes de alimentos. También citó el programa de pozo de agua, que cuesta 150 euros, y dijo que con un euro no menosprecies la donación, aunque sea por un euro, pero ya contribúes en este proyecto. Ya eres partícipe de que una comunidad entera se pueda o beneficiar de este pozo de agua. De hecho, nosotros cuando construimos pozos de agua, no lo hacemos para familia en concreto, sino que lo hacemos para comunidades enteras. También otro programa que sería educación de huérfano, que cuesta 250 euros, es para costear anualmente su educación. Pues, ¿por qué no podemos darle esa educación a este huérfano que, como si fuera un hijo nuestro, como si fuera una parte nuestra? Vamos a considerar ese huérfano un hijo, un primo, un sobrino, una parte nuestra. Esta es la filosofía del Islam, esta es la filosofía del musulmán. No es una filosofía egoísta, sino es una filosofía, es una, digamos, una manera de vivir para los demás, no para nosotros mismos o para sí mismos. Por eso es muy importante en este mes de Ramadán pensar en los demás. El profeta sallallahu alayhi wa sallam en mes de Ramadán era el que más daba, el que más donaba, el más generoso de todo. Cada uno que pasaba por su puerta y tocaba su puerta, nunca dijo no a uno necesitado. Por eso tenemos que tener al profeta sallallahu alaihi wasallam como ejemplo, tenemos que seguir sus pasos.
Tenemos también dentro del programa Zekat al-Fitr, muy importante. Zekat al-Fitr está valorado en 5 euros por persona. Sabemos que anteriormente se hacía a través de las mezquitas, la mayoría se lo donaba a las mezquitas para que se hicieran cargo de este Zekat al-Fitr, pero ante la situación tan difícil y inaccesibilidad a estas mezquitas, abrimos las puertas para que lo hagáis con Islamic Relief. Garantizamos que tu donación está en buenas manos, garantizamos que tu donación llega a su destino y garantizamos que inshallah tú y yo estaremos junto al profeta sallallahu alaihi wasallam en el paraíso del Firdaus para ser su compañero por cada huérfano que hayáis apadrinado, cada necesitado que habéis ayudado y salvado, o si no, y también salvar esas vidas. Doctor, inshallah, يعني تقريبا حنكمل الحلقة إن شاء الله. ممكن في متسائل يسأل أنا حبيت إن شاء الله أتبرع، فلماذا أتبرع للإغاثة الإسلامية؟ هو إحنا لا نجبر أحد على التبرع على الإغاثة الإسلامية. بالك ده الأصل يعني. دي نمرة واحد. نمرة اثنين، الإغاثة الإسلامية مؤسسة بقالها قرابة 37 أو 38 سنة. مستوى الشفافية عندها عالي جدا. عندها أجهزة رقابة داخلية وخارجية محكمة بالنسبة لصرف الأموال. معايير العمل بتاعها تشاوي كل المعايير الدولية. هي ليست مؤسسة اعتباطية اعتبارية عشوائية ارتجالية. الإغاثة الإسلامية لها شراكات كثيرة جدا مع حكومات ومع دول ومع مؤسسات دولية في الأمم المتحدة ومع مؤسسات دولية أخرى. الإغاثة الإسلامية لها 44 مكتب في العالم. وكل مكتب مستقل بذاته لكي يستطيع أن يراقب نفسه عن طريق الحكومة بتاعته. الإغاثة الإسلامية مش عشوائية. عندها استراتيجيات، عندها سياسات، عندها أطر، عندها كوادر، عندها كذا، كلها كل الحاجات دي عندها موجودة. وما زالت بتبني مؤسسة. ما هياش كشك، سجاير، ما هياش شخص. يعني إنسانه جميل بيجذب الناس إليه أبدا، هي مؤسسة بكينونة بناء حيثية المؤسسة، ودي الإغاثة الإسلامية. ومع ذلك اللي مش عايز يتبرع ربنا يحنن عليه. الإغاثة الإسلامية تستطيع أنها تعطيك التقرير الأدبي والتقرير التقني والتقرير الإعلامي على الطرف عليه. فلذلك مثل كل هذه الأشياء، الإغاثة الإسلامية أكبر مؤسسة واجهت تحديات صعبة جدا في مناخ الإسلاموفوبيا اللي احنا عايشين فيه، ونجت منه من قبل 11 سبتمبر وبعد 11 سبتمبر إلى الآن. فكل هذه الأشياء تجعل الإنسان يعني يقول إن أنا أضمن أموالي مع الإغاثة الإسلامية، ونمي رأس مال زكاتي مع الإغاثة الإسلامية، لا أهدر مالي إن أعطيته للإغاثة الإسلامية. كل هذه الأشياء بتخلي الإنسان اللي في مسيرة بقالها قرابة 40 سنة على مستوى العالم، من أقصى الشرق في الصين إلى أقصى الغرب في من أقصى الشرق إلى أقصى الغرب في أمريكا، من أقصى الشمال في السويد إلى أقصى الجنوب في جنوب أفريقيا، وكل الأماكن دي فيها مكاتب للإغاثة. بارك الله فيك، جزاك الله خير. Y casi ya terminando este directo, os recuerdo que tenéis el número de cuenta para hacer cualquier aportación, para colaborar con nosotros, inshallah ar-Rahman ar-Rahim. También para cualquier consulta está el call center. Ahora y cuando lo queréis, está a vuestra plena disposición. Le he preguntado al doctor por qué esa donación a Islamic Relief. Obviamente Islamic Relief tiene una trayectoria, tiene una historia, tiene
la experiencia suficiente para transmitir esa confianza y sobre todo basada en una estructura sólida. Pero lo más importante es que está inspirada en la fe islámica. Tenemos esos valores que nos protegen y que nos garantizan también y que nos avalan, sobre todo que nos avalan. Seguimos esos valores, inshallah, marajim, para llegar a vosotros. Obviamente, como dice el doctor, si quieres donar a Islamic Relief, podemos garantizar que tu donación está en buenas manos, que tu donación llegará a su destino. Y al igual que eso, si prefieres donarlo en otro sitio, obviamente nosotros no obligamos a nosotros, pero simplemente abrimos ese espacio para que lo hagáis con nosotros, inshallah ar-Rahman ar-Rahim. دكتور وعلشان إن شاء الله الرحمن الرحيم نكمل الحلقة رسالة إلى الجمهور ورسالة إلى كل متطوع ومتبرع وكل من يريد أن يتبرع إن شاء الله الرحمن الرحيم. الآن يعني الآيات اللي قرأت يعني مثل الذين يفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبعة سنابل في كل سنبلة مئة حبة. يعني اليورو والله يضعف من يشاء. اليورو هو بيساوي سبعة سنابل في كل سنبلة مئة يورو. يعني سبعمائة سبعة سنابل في كل سنبلة مئة. والله يضعف من يشاء. فهنا يعني احنا بنقول للناس ايه؟ الرسول صلى الله عليه وسلم كان أكرم ما يكون في العام في شهر رمضان، فكان كرمه كالريح المرسلة، كان كرمه كالريح المرسلة، وكان حريص على إسعاد الفقراء. في يوم من الأيام هو قاعد أتاه رجل فقير وأعطاه عنقود أو عنقودين من العنب، فالرسول صلى الله عليه وسلم أكلهم بشهية عالية جدا جدا جدا، ورفض أنه يعطي ولا حبة عنب لمن حاولوا من الصحابة. فتعجبوا، لأول مرة الرسول صلى الله عليه وسلم يتمتع بعناقيد العنب هذه، وهو سعادته أضفت على قلب هذا الفقير سعادة جمة. ليه؟ لأنها كانت هدية من فقير للرسول. وأعظم الصدقة هي جهد المقل إلى فقير في سر، أعظم الصدقة. فلما جاء الفقير ده يعطي هذه الهدية للرسول صلى الله عليه وسلم، والرسول صلى الله عليه وسلم أكلها بتمتع وأكلها براحة وأريحية وسعادة ظهرت على وجهه، ولم يعطي أي من الصحابة حبة عنه. وأدخل من أدخل السرور على قلب أهل من المسلمين، قلب أهل المسلمين لم يره لا ثواب إلا الجنة. فأدخل هذه السعادة والسرور على قلب هذا الفقير. فلما مشي الفقير سألوه: يا رسول الله صلى الله عليه وسلم، أما كنت تشركنا في هذه العناقيد من العنب؟ قال: لا، لم أشرك. ولماذا؟ قال لهم ايه؟ شوف الحكمه بتاعت الرسول صلى الله عليه وسلم وهو يسعد الفقير. قال لهم: كان العنب حامضا، فلم اشا ان اعطيه اليكم لكي يظهر على وجوهكم امتعاض حموضه تذوق العنب، ولم اشا ان اكسر قلب هذا الفقير الذي اسعدني بما عنده من عنب حامض. شو قد ايه الرسول صلى الله عليه وسلم كان بيتكلم عن هذا المعنى، معنى انه هو ادخل السعاده او السرور على قلب فقير. هنا المحك ليس عدد الصلوات اللي بنصليها، عدد الركعات اللي بنقراها، عدد الصفحات اللي بنقراها في القران، عدد الساعات اللي احنا بنخدمها بالليل، ابدا.
المحك هنا في كيف أدخل البهجة والسرور على قلب الأرملة واليتيم، القائم على الأرملة واليتيم كالصائم الذي لا يفطر، لا بيفطرش طول عمره أو طول عمرها، صايمة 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 صايمة، أو كالقائم يقيم الليل والنهار الذي لا يفطر، ما بتعبش طول عمره لسنوات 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 لسنوات. ده القائم على الأرملة والمسكين من أمثالكم أيها الإخوة والأخوات. ولو كان العدد مش كبير عندنا اليوم، لما أنا قلت ممكن يكون 100 أو أكثر أو أقل أو 200 أو أكثر أو أقل، ننظر في أن كل واحد مننا يستطيع أن يجمع من عائلتي، يستطيع أن يجمع من أصحابي، يستطيع أن تجمع من أصدقائها، من زملائها، من أقاربها إلى آخره. ولو كنا 100 ممكن نوصل لألف، ولو كنا 100 ممكن نوصل لألفين وثلاثلاف. ليه؟ بتواصلنا مع أهلينا مع جيراننا مع أصدقائنا ومع أحبابنا. 60 يورو علشان تطعم عائلة لمدة شهر، لا شيء لا شيء. 250 يورو في السنة لتعليم طفل يتيم، لا شيء. أقل من 20 أو 22 يورو في الشهر، لا شيء لا شيء لا شيء على الإطلاق، لا شيء. سواء كنا احنا محدود الدخل أو مصرين. فلو كل واحد فينا حب أنه يطفل طفل تعليم طفل أو مشروع مية المساهمة فيه ب150 يورو مرة واحدة في السنة، يعني 5 يورو في الشهر، لا 5 لا مش 5 يورو، 12.5 يورو في الشهر، 12.5 يورو في الشهر. يعني كان في اليوم، يعني برضك نرجع لو نتكلم على أقل من نص يورو في اليوم، يعني هي صباع الشوكولاتة بتاع تويكس بتاع مارس اللي احنا كمان ايه بناخدها وما بنكملهاش، احنا بنرمي نصها في الزبالة، او ستاربكس او نير الكافي اللي احنا بناخدها دي ونشربها ونشرب نصها ونرميها في الزبالة. يعني المساهمة في مشروع المية بيساوي أقل من شوكولاتور. المستهدف تعليم يتيم كذلك أقل من شوكولاتور. فليه؟ ليه نوصد الأبواب الخير عنا ونحجبها عندنا في شهر رمضان؟ فأرجع أقول تاني، أنا عندي مشروع للسلة الغذائية، عندي مشروع للمياه، وعندي مشروع تعليم الأيتام. السلة الغذائية قلنا 60 يورو، من أراد أن يتبرع من فطر صائما مش فاكر بس اسم صيغة الحديث، من أفطر صائما كان له أجر الصائم ها ولا ينقص من أجر شيء. يعني أنت بتفطر صائم هتاخد أجر الصائم الصوم بتاعه، وده مش هينقص من أجر الصائم ولا أجرك شيء. فكل هذه الأشياء سهلة جدا، إننا ننشر هذا الوعي ما بين أقاربنا وأصدقائنا وجيراننا علشان في نهاية الشهر يكون استطعنا إن إحنا ندخل لهم 200-300 سلة غذائية، ندخل لهم نكفل 30-50 طفل يتيم نتعلمهم لمدة سنة، أو نساهم في بناء مشروع مشان المية اللي بيكلف حوالي 5000 يورو أو 15000 يورو. بارك الله فيك دكتور. Para ir terminando, la verdad que no nos cansamos de escuchar al doctor Hani. Para nosotros es un referente en todos los aspectos. Pero bueno, es un mensaje que quiero transmitir a todo el mundo. Ramadán realmente le queda 15 días o menos, 14 días. Y el mensaje es que aproveches lo que falta de Ramadán, aprovecha para hacer felices a esas familias necesitadas, a ese huérfano sin padre o sin madre que espera una luz de esperanza para tener también un futuro mejor, que tener un futuro con estudios o un futuro como cualquier niño
porque es un derecho de un niño. El derecho de un niño es tener educación, tener comida, tener alimento, tener ropa, tener. Es un derecho que tiene ese niño. Y si es huérfano, pues más todavía. Vamos a hacer que ese huérfano sea feliz. Vamos a hacer que ese huérfano, como historias que hemos vivido en Islamic Relief, gracias al programa de apadrinamiento de huérfanos, cuántos huérfanos se han diplomado y son médicos, son abogados y son de ingenieros y personas con estudios. Vamos entre todos, inshallah rahman rahim, a unir nuestros esfuerzo y nuestra fuerza para apoyar a este colectivo, inshallah rahman rahim, para que sea Fimizan Hasanatina, inshallah rahman rahim. No vamos a desaprovechar esta oportunidad. Este Ramadán, aunque ha sido diferente, pero tiene esa dulzura, tiene, subhanallah, de otras palabras, que ha venido en circunstancias diferentes, pero el propósito, como dije antes, es el mismo. El Ramadán es único, el Ramadán es muy especial, y las bendiciones de Allah en este mes, obviamente en todos los meses, pero en este mes en especial, es mucho mayor. Voy a recordar, y con esto termino inshallah y dejo paso al doctor para que haga el dua, inshallah rahman rahim. El proyecto de paquete de alimentos 60 euros, educación de un huérfano 250 euros anuales, proyecto de agua 150 y zakat al fetr 5 euros por personas. Muchísimas gracias por estar con nosotros en este directo, inshallah rahman rahim. Esperemos que no hayamos extendido mucho, inshallah rahman rahim, y dejamos la última palabra al doctor Hani. Doctor, ¿ida kan mumkin inshallah tختم الحلقه بدعاء inshallah rahman rahim? اللهم صل وسلم وبارك على سيدنا محمد النبي الكريم وعلى اله وصحبه اجمعين. اللهم اهدنا فيمن هديت، اللهم اهدنا يا مولانا فيمن هديت، وعافنا يا مولانا فيمن عافيت، وتولنا يا مولانا فيمن توليت، وبارك لنا يا مولانا فيما اعطيت، وقنا يا مولانا واصرف عنا شر ما قضيت، انك يا مولانا تقضي بالحق ولا يقضى عليك، انك يا مولانا تعز من وليت وتذل من عاديت، تباركت ربنا وتعاليت، نستغفرك اللهم يا مولانا ونتوب اليك، اللهم يا واسع المنقطعين اوصلنا اليك. ولا تخزنا يا مولانا يوم العرض عليك، ولا تكلنا يا مولانا الى انفسنا طرفه عين، والطف بنا يا مولانا في مجرى المقادير، اللهم والطف بنا يا مولانا في مجرى المقادير، اللهم انا عبيدك بنو عبيدك بنو امائك، عدل فينا قضاء، اسالك يا مولانا بكل اسم سميت به نفسك، او علمته احدا من خلقك، او استاثرت به في كتاب الغيب عندك، ان تجعل هذا القران العظيم ربيع قلوبنا، وشفاء صدورنا، وذهاب غمنا وهمنا وحزننا يا ارحم الراحمين، اللهم اجعله شفيعا لنا ولا تجعله شهيدا علينا، اللهم ارزقنا حسن تلاوته اناء الليل واطراف النهار، اللهم اجعلنا مقيمين لحدوده يا ارحم الراحمين، اللهم ارفع البلاء عن كل المبتلين في العالم يا ارحم الراحمين، يا ارحم الراحمين، المرضى والعجزة والمشردين والمشردين والمغتصبين والمطرودين والنازحين واللاجئين والمعوقين يا ارحم الراحمين، من اليغور يا ارحم الراحمين، وكشمير يا ارحم الراحمين، والروهينجا يا ارحم الراحمين، واليمن يا ارحم الراحمين، والعراق يا ارحم الراحمين، وغزه يا ارحم الراحمين، وفلسطين يا ارحم الراحمين، وسوريا يا ارحم الراحمين، وسوريا يا ارحم الراحمين، والسودان يا ارحم الراحمين، وليبيا يا ارحم الراحمين، ومصر يا ارحم الراحمين، وتونس والجزائر، وكل مكان، وافريقيا وكل مكان في العالم، واسيا، افغانستان، باكستان، طاجكستان، كازاخستان، اندونيسيا، ماليزيا، كل هؤلاء يا رب، كل مكان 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 يا رب. اللهم انا نسالك بسر اسمك الاعظم يا مولانا، ان الذي اذا دعيت به استجبت يا ارحم الراحمين. اللهم اسالك باسمائك الحسنى وصفاتك العلى وكل اسم سميت به نفسك،
وعلمت واحدا من خلقك يا أرحم الراحمين أن ترفع البلاء عن أمة محمد وعن سائر الأمم يا أرحم. اللهم ترفع البلاء عن أمة محمد وسائر الأمم يا أرحم الراحمين. اللهم نجينا من هذه الجائحة يا أرحم الراحمين. اللهم نجينا من هذه الجائحة يا أرحم الراحمين. اللهم نجينا من هذه الجائحة يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا محمد النبي الأمي الكريم وعلى آله وصحبه أجمعين ومن تبع هديهم واختام إلى يوم الدين آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. دكتور بارك الله فيك، جزاك الله خير، وإن شاء الله نراك في مناسبة ثانية إن شاء الله الرحمن الرحيم. وعذرا إذا طولنا عليك، مرحبا بك في إسبانيا في أي وقت، فهذا بيتك وهذا منزلك وهذه إن شاء الله الرحمن الرحيم، فنحن في الانتظار إن شاء الله. جزاك الله خير في ميزان حسناتك إن شاء الله. بارك الله فيكم، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. We are out. سيمو بارك الله فيك، جزاك الله خير، بارك الله فيك. ما شاء الله، الله يتقبل منكم إن شاء الله. إن شاء الله كم أيدو هنا. موي بيان الحمد لله، يعني كان في جمهور والموضوع يعني interesting الحمد لله، يعني أسمع ما شاء الله عليك. ¿Me escucháis? ¿Me habéis escuchado? Sí, sí, digo la presentación, ¿cómo ha ido? Bien, الحمد لله يعني شكرا لكم لكم زاري، شكرا لكم الأخوات، جزاك الله خير شباب، جزاك الله خير. الله.